دروت و دراہ بات ئے۔ شمئے دلبڈی و ستا ءَ چہ ما مرحوم نبیل قادر ءِ گڈی کیسٹ ءِ ویڈیو البمانی کنگ ءَ سوبین بوتیں۔ ما منتواریں گوں دل ءِ جہلانکی ءَ ہما سنگتانی کہ آہاں اے کار ءِ واستا گوں ما ہمراہداری و مئے تاوان کتگ۔ اگاں مئے اے کار ءَ چہ کسے مارا چہ تکانسر و دل آرزی بوتگ، ما آہاں چہ ہم دل ءِ جہلانکیاں پہلی لوٹیں۔ ویڈیوانی ہمراہی ءَ ما کسانیں ڈاکومنٹری ہم کتگ۔ گوں ڈاکومنٹری توکا نبیل ءِ استاد و آئی ءِ نزیکیں مردم آئی ءِ ازم و زند ءِ بابت ءَ گپ تران کن انت۔ گڈسرا شمارا اے ہم گوشگ لوٹاں کہ اے البم ءِ درائیں ہرچہ و ڈبہ زامران پروڈکشن ءَ کتگ انت۔ ہمے واستا اشی ءِ سرجمیں حق و مز ہم زامران پروڈکشن ئیگ انت۔ گوں شما دزبندی انت کہ اے ویڈیواں ڈاؤنلوڈ و دگہ چینل ءَ اپلوڈ کنگ ءَ چہ پہریز بکن ات۔ منتواراں۔ نبیل قادر 1 دسمبر 1989 ءَ تمپ ءِ مستریں میتگ نظرآباد ءَ واجہ رسول بخش ءِ گس ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنداتیں وانگ گورنمنٹ پرائمری اسکول لبنان بازار نظرآباد ءَ در برت۔ پدا آئی ءَ میٹرک 2008 ءَ گورنمنٹ ہائی اسکول نظرآباد ءَ پاس کت۔ آئی ءَ چہ درکسانی ءَ سوت جنگ و ساز زیمل ءِ حب و واہگ بوتگ۔ آئی ءِ اولی نوار بزاں کیسٹ وطن 2008 ءَ شنگ و تالان بوت۔ وطن کیسٹ ءِ سرجمیں کار استاد خورشید بلوچ ءَ کتگ اتاں۔ وہدے کہ وطن کیسٹ شنگ بوتگ ات، گڑا بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ ہیران و ہبکہ اتاں کہ اے کسان سالیں نبیل قادر مارا پشتا دور دات کنت۔ پدا دومی نوار وپا ہے وپا و سیمی نوار ہانی بیا ریلیز بوتاں۔ پد 2015 ءَ آئی ءِ چارمی کیسٹ دوریں منزل ریلیز بوت۔ پدا آ نشہ ءِ آماچ بوت۔ پدا پنچمی سوگات 2018 ءَ سنگتانی سنگتی ءِ نام ءَ ریلیز بوت کہ ہمیش انت آئی ءِ البم شمئے دیما انت۔ نبیل قادر ءَ 23 ستمبر 2018 ءِ نوشیں سہب ءَ اے کودکیں دنیا یلہ کت و وتی اصلی جاہ ءَ شت۔ مئے دعا انت کہ اللہ تعالی آئی ءَ وتی نیکیں رحمتانی چیرا جاگہ بدنت و آئی ءِ سیاد و وارثاں صبر و تحمل ءِ ہاٹیگ بدنت۔ او سفر چو پل سراتا بی، اے دنیا محشر رنگا، کجام وہد و زمانگ بی، منی آسر منی منزل، گنوکاں من کجا گاراں، کجا ئے تو منی قسمت، کجا من دور گستا، کجا ئے تو منی قسمت، منا چا دور منی ساہگ، کجا ئے تو منی قسمت، کجی باگے۔ منتواراں تئی باز باز کہ تو مئے واستا وہد کشت۔ انچو کہ تئی شمار گوں مئے ہند و دمگانی مزن نامیں شاعران بیت کہ آ ہچ وڑیں توسیپ ستائے محتاج نہ انت۔ پدا مئے دمگ یک انچیں دمگے کہ ادا ترا شاعرانی مزنیں رمے گندگا کیت۔ منا یاد انت بلے سوشل ءَ منا مکران شاعرانی لڑے گندگا ات، گڑا آئی توکا نظرآباد شاعرانی تعداد سک باز ات۔ ہیر، نظرآباد یک انچیں جاگہے کہ ادا ترا ہرچ پڑے و ہرچ سوچ مردم دست کپیت۔ نزاناں ادا آپ وشیں آپے، اگاں ناں ادا چاگرد انچیں چاگردے کہ مردم ءَ گوں ادب نیمگا ہمگرنچ کنت۔ خیر، مئے کرا سرحال باز است پہ گپ تران واسطہ، بلے مئے مرچی دیوان گوں تو نبیل قادر ءِ بابت ءَ انت۔ نبیل قادر ءَ ہم نظرآباد ءَ وتی چم پچ کتاں و یک کسانیں وقتے ءَ سرجمیں بلوچستان نظر نظرآباد ءَ سک کتاں۔ تو آئی ءِ ازم و زند ءِ بابت ءَ چی سرپد ئے؟ مارا چونیں سرپدی دات کن ئے؟ ما اگاں بلوچی و بلوچی زبان ءِ بارہ ءَ گپ بجنیں تو مئے ہند و دمگ دیما انت۔ مئے ہند و دمگ ءَ اگاں تو کسہ ءَ بیارئے تو آئی ءِ بارہ ءَ بسوچئے تو مئے ہند و دمگ باز جوان انت، پرچا کہ بلوچی ءَ گوں ہمگرنچیں مردم مئے ہند و دمگ ءَ باز انت۔ ما وھدے کہ اے بلوچی ءِ پڑ ءَ گام جنگ شروع کتہ تو مارا پیسرا وراثت ءَ چہ یک نامے گون انت کہ باز وشیں نام انت نظرآباد ءِ کہ آئے ادیباں، شاعراں، سنگراں، گشندہاں۔ تو مارا چہ پیسر یعنی ادا یک بلائیں نام بوتا، صدیق آزاد، واجہ اقبال راز و غنی پرواز کہ اشانی تعلق چہ نظرآباد ءَ انت۔ تو نظرآباد ءِ منی ہیال ءَ خوش بختی انت کہ آئی ءِ اے ہاک ءَ چہ اے وڑیں مردم ودی بوتا۔ تو اے سنگر ءِ، سنگنگ ءِ حوالہ تو اگاں گپ بجنئے تو استاد خورشید صاحب کہ آئی ءَ ایشی توکا، اے پڑ ءِ توکا یک بلائیں ارزشتے استیں، تو بلائیں نامے ءِ واہندیں، آئی ءِ ہمینچو یعنی شاگرد استیں کہ مرچی آ مارکیٹ ءِ توکا درپشناکیں استال جوڑ بوتگاں۔ تو اے دمگ یعنی نظرآباد ءِ خوشبختی ایں۔ نظرآباد چہ بنا یعنی ادیبانی تو گڑھ گوشت کنئے آئی ءَ۔ او تو دومی سوال من اے جست کتگا کہ نبیل قادر، نبیل قادر چہ کسانی ءَ استاد خورشید ءِ شاگرد بوتا و ما اودا ہم شتگ و اتکگاں کہ آئی ءَ ہما دوران ءَ سکگا بوتا۔ تو استاد خورشید ءَ بار بار ہمے گپ جتا کہ نبیل قادر ءِ باندات رشنا ایں۔ اگاں نبیل قادر ءِ ما ازم ءِ بابت ءَ گپ بجناں تو منا منی خیال ءَ لبز درواں، پرچا کہ آئی ءِ یک بلائیں نامے بوتا۔ تو آئی ءِ الہانیں انداز، آئی ءِ گوشگ ءِ انداز، آئی ءِ یعنی شیرکنیں توار ءَ مردمانی دلاں تاہیر بکشتا۔ او پدا نبیل قادر بلوچی زبان ءِ ہما گشندہ بوتا کہ آئی ءَ یک کسانیں وھدے ءَ بلائیں نامے کشتا۔ او نام ہما مردم کشی کہ آئی ءِ توکا یک کردارے بہ بی، یک سوچے بہ بی، یا جہدے بہ بی۔ تو بلوچی زبان ءَ آئی ءِ، گوں بلوچی زبان ءَ آئی ءِ محبت باز جوان بوتا، بلے آئی ءَ وھد ءِ گاماں ہمسپری کت نہ کتا، تو آ سوبین نہ بوتا۔ تو اے پما یک بژنے، بلے انسان بے وسیں۔ منتوار۔ منتوار۔ یا مولا حلما دات وارو بے وسانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ یا مولا حلما دات وارو بے وسانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ تو کریم، تو رحیم، تو غفور رحمان۔ تو کریم، تو رحیم، تو غفور رحمان۔ بیا بکا مئے کلیں مشکلاں تو آسان۔ یا مولا الما دات وارو بے وسانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ یا مولا الما دات وارو بے وسانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ تو رازق مولا، تو درستی نہ زانے۔ تو رازق مولا، تو درستی نہ زانے۔ تو ہر دو جہانا اللہ مہربانے۔ یا مولا الما دات وارو بزگانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ یا مولا الما دات وارو بے وسانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ کولیگاں من تئی گنجیں رحمتانی، یا مولا الما دات وار و بزگانی، کولیگاں من تئی گنجیں رحمتانی۔ اللہ، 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 اللہ۔ استاد، تو ہم یک وہدے گوں میوزک ءِ پڑا ہمگرنچ بیتگ ئے و مکمل میوزک تو استاد ستار ءِ کرا سکتگ و پدا ہما اشکتگ کہ تو استاد خورشید ءَ نظر آباد ءَ کلبے پچ کتگ و بازیں شوقیناں شمئے کرا سکتگ و آ شوقینانی توکا یکے نبیل قادر ات کہ آ مرچی مئے توکا نیست انت۔ آئی ءِ باروا تو چے گوش ئے؟ اولی برا وہدے کہ من نظر آباد ءَ مہر میوزک کلب ءِ نام ءِ سرا خورشید ءِ سربراہی ءَ یک کلبے پچ کنگ بوت، تا آ وہدا بازیں شوق داروک اتکاں پہ سکگ ءِ واسطہ، واقعی آہانی توکا یکے نبیل قادر ات۔ بلے من وہدے اولی برا کہ نبیل قادر ءِ آواز اشکت، تا من ہمے گمان بوت کہ اگاں اے ورنا وتی آواز ءَ، وتی ریاضت ءَ، وتی سکگ ءَ برجاہ بداریت، تا آ یک کسانیں مدتے ءِ توکا باز دیما کیت۔ چیا کہ ما آئی آواز ءِ توکا ہر ہما خوبصورتی دیست، ہر ہما باریکی دیست کہ یک شریں گشندہ ءِ آواز ءِ توکا بوگ المی۔ چونایا بازیں کسے انچیں گشندہ ہستاں کہ آ وتی آواز ءِ سرا محنت کناں، آ وتی محنت و ریاضت ءَ وتی آواز ءِ توکا خوبصورتی پیداک کناں، وتی آواز ءَ بنائیناں۔ بلے بازیں انچیں گشندہ ہم ہستاں کہ آ کستیں اللہ تعالی کستیں آہانا وقت شروعات ءَ کہ خوبصورتی آہانی آواز ءِ توکا پیداک کتگ، آہانی آواز ءِ توکا ہما ٹیلنٹ ہست انت۔ تو نبیل قادر ہمے خوش قسمت انسان ءَ چہ یکے ات کہ آئی ءَ کستیں اللہ تعالی ءَ یک خوبصورتیں آوازے داتگ ات۔ آ یک انتہائی خوبصورتیں و جتائیں یک منفردیں آواز ءِ مالکے ات۔ آئی آواز بیسیں آوازے ءَ، برز و شارفیں آوازے ات۔ بلے بژن ءِ ہبر انت کہ آئی ءَ وہد ءِ ایرگوات ءَ وتا داشت نہ کت۔ و پدا اے مئے یک بلاہیں بدقسمتی کہ مئے چاگرد ءَ نشہ ءِ یک انچیں رجحانے کپتگ کہ آئی ءِ سبب ءَ شریں شریں انسان زوال بوگ ءَ روگ ءَ انت۔ منی نزا اگاں اے علت ءِ گرودار مہ بی، تہ دیمترا اے علت چماں چہ بازیں نبیلے پچ گیت۔ یل بدے گپاں تو ہی دنیا ءَ، یل بدے گپاں تو ہی دنیا ءَ، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ یل بدے گپاں تو ہی دنیا ءَ، یل بدے گپاں تو ہی دنیا ءَ، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ تو کدی کائے زیارت کناں بالادا، تو منا دوستے ساہ وتی چا زیادہ۔ تو کدی کائے زیارت کناں بالادا، تو منا دوستے ساہ وتی چا زیادہ۔ تو منی ساہ و تو مہروائے، تو منی منی ساہ ءُ تو مئے ارواہے، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ نشتگ ہنگا من تئی ودارے جاہ، کشتگ ہر دو دیدگ تئی من راہ۔ نشتگ ہنگا من تئی ودارے جاہ، کشتگ ہر دو دیدگ تئی من راہ۔ تو کتا وعدہ آہگے نیائے، تو کتا وعدہ آہگے نیائے، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ من ہی نزاناں کولیگ پاکے قربانے، یا ترا نیام ہم دو گلی مہر جانے۔ من ہی نزاناں کولیگ پاکے قربانے، یا ترا نیام ہم دو گلی مہر جانے۔ تو وہی پکا گار و بیگواہے، تو وہی پکا گار و بیگواہے، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ یل بدے گپاں تو ہی دنیائے، یل بدے گپاں تو ہی دنیائے، زرشانا تئی مہر سرا بیائے، زرشانا تئی مہر سرا بیائے۔ بژنی گپے، انسان وتی کرد ءِ برورد، وتی دیستگیں واب ءِ مانا ءَ چم ءَ وت مہ گندیت، بلے چے کنے کہ مئے نوں عادت بوتگ۔ دانکہ کسے زندگیں نہ ما آئی ءَ عزت دئیں، نہ کہ آئی ءِ واب ءِ مانا ءِ ہاترا آئی ءِ کمک ءَ کنیں۔ قاضی ہوں گوشیت، منی شہر ءِ شپ ءِ مردگ پرستاں، سرون ءَ قبرے کیت داریت چراگاں۔ بلے اے ہوں گنجے کہ ما زانیں مئے مرگ ءَ پد قوم مارا نہ شموشیت و مارا زندگ کنت۔ ہیر، نبیل ءِ بابت ءَ من گوشاں کہ آ و مئے زندگ دارگ ءِ محتاج ہوں نہ انت، بلکیں اے مئے وتی پرز انت کہ ما پہ اے وڑیں ہستی ءَ چد و گیش کہ آ زندگ بہ بیت، جہد کنیں۔ نبیل جسمانی صورت ءَ چہ ما گسر بوتگ، بلے آئی ءِ وشیں توار مدام گوں ما گون بیت و مئے ارواہاں تاہیر بکشیت۔ واجہ ہدا نبیل ءَ باگیں گلبانگ ءِ شرتریں جاہاں جاہ بدیات۔ آمین۔ اللہ من باتاں منی دل ءِ بند، ما کپتگاں در ملکا ویرانا۔ نبی مئے گوں تئی دوستی، برو اللہ ءِ باہوٹ ئے، برو اللہ ءِ باہوٹ ئے۔ اللہ ءِ باہوٹے۔ منی تو گوہریں ارسے، منی حالا کجا پرسے؟ منی تو گوہریں ارسے، منی حالا کجا پرسے؟ نباں بی تو دمے واللہ، بگر دستا چیا ترسے؟ ترا رخصت کناں مرچی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ نبی مئے گوں تئی دوستی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ منی جستا مکا چونا، من گم تئی سرا گونا۔ منی جستا مکا چونا، من گم تئی سرا گونا۔ گمیگاں پہ ترا گریواں، دوئیں دیدوکاں چاہونا۔ جہان ءِ دپ کجا اوشتی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ نبی مئے گوں تئی دوستی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ ترا یلدا شتا دورا، منی مطلب نبا پورا۔ ترا یلدا شتا دورا، منی مطلب نبا پورا۔ منا مین النبی بی تو، بچار چونی تی منظورا۔ منا شاری گوشان دشتی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ نبی مئے گوں تئی دوستی، برو اللہ ءِ باہوٹے، برو اللہ ءِ باہوٹے۔ تو شتے ترا چہ پد زندگی مئے ویرانیں، چو درچکے ءِ وڑا ہشکیں۔ تو شتے ترا چہ پد زندگی مئے ویرانیں چو درچکے ءِ وڑا ہشکیں۔ او تو شتے ترا چہ پد، تو شتے ترا چہ پد نزرو ءِ گلیں بازار چو ابیتک ءُ ویرانیں۔ تو شتے ترا چہ پد نزرو ءِ گلیں بازار چو ابیتک ءُ ویرانیں۔ او لاڈکیں گوار ارسیگ، تئی لاڈکیں گوار ارسیگ، او برات ءُ ہمبلک پرسیگ۔ او تو شتے ترا چہ پد، تو شتے ترا چہ پد زندگی چو ویرانیں درچکے ءِ وڑا ہشکیں، درچکے ءِ وڑا ہشکیں۔ باز وش واجہ، شعر باز وش بو مارا۔ انچو کہ نبیل قادر تئی اسٹوڈنٹ بوتا ءُ تو آئی ٹیچر بوتگے ءُ پدا تو بلوچی ءِ یک جوانیں شاعرے ئے۔ مروچی ہمے بابت ءَ ما تئی کرا اتکگیں کہ تو لہتے سرپدی نبیل قادر ءِ بابت ءَ مارا بدے۔ شمئے استادانی من منتوار آں، اتکے منی کرا، یعنی ہچو من زانی کہ شمئے توکا باز جنجالی کار ہر یکے ہستیں ءُ پدا بیت شما وھد کشت ءُ اتکے منیگے وڑیں یک نابزانتیں شاعرے کہ آئی ءَ ہچ نزان، ہچ تقریباً بلوچی زبان بلائیں، یعنی شہ تک ءُ پن سک دراج اَنت۔ ما شما جتنا بہ پٹیں، شما خیر مئے چین حد ءَ نہ، بلے پدا بھی شما کہ اتکے، شما منا نبیل قادر ءِ بارہ ءَ، خاص کر نبیل قادر منی وتی ہندیگیں، نظر آباد ئیگیں۔ ءُ پدا منی اسکول ءَ وانگ ءَ بوتا، نائنتھ ءُ ٹینتھ ءَ ما وانینتا۔ ءُ نبیل قادر ابتدا ما کر ما وت نزانتا اے چی چتو، یعنی چو وانگ ءَ ہوں زبر نہ بوتا، ما اہمیت نہ داتا، بلے آئی ءَ دو سے رند ءَ ما کلاس ءَ شتگاں چو میز ءِ مشین ءِ کرسی ءِ سرا چو طبلہ جنگ ءَ بوتا، آواز ءَ وتی گوں آواز ءَ گنگنائینگ ءَ بوتا۔ چارتا یار سک زبردستیں شیرکنیں آوازے۔ پدا ہمے وڑا آئی ءَ من گائیڈ کتا دیما، آئی ءَ من گوشتا بھئی تئی آواز سک زبردستیں آوازے، او دیما تو برو محنت بکن۔ تھنا ما اناں، سجیں سنگت جو آئی کہ یعنی میوزک ءِ بارہ ءَ ہر یکے سرپدیں، شاعری ءَ یعنی ادبی ہرچ لحاظ ءَ سرپدیں، آیاں ہمے سکین داتا ءُ آ دیما شتا، آئی ءَ کامیابی ءِ آسرا سر بوتا۔ بلے ما چے کنیں کہ وہدا کہ مون نہ دات، دل ءِ بادشاہی ءَ کوچات ءَ کپتگاں چہ وتی دل صفائی ءَ۔ سنگتانی سنگتیا، برادرانی براتیا، سنگتانی سنگتیا، برادرانی براتیا۔ ہچ و ہچ نیستے بھروسہ، مرچاں ہنچیں دورے اتکا۔ ہچ و ہچ نیستے بھروسہ، مرچاں ہنچیں دورے اتکا۔ راست گوشتا کلام زندگی ہو زانتکاراں، سنگتانی سنگتیا، برادرانی براتیا۔ لس مردم ایمان زورے، دل گندی چم کورے۔ شر مردم باز کمے، دل سپا نیک نیت، اے نہیں کہ نیست ہچی، یک یکی دست کپیتے، چو بزاں کہ واد ہارتے، مہروانیں دوست کمے، مہروانیں سیاد وارث، ہر کا جندو ساہ لوٹی، سر شان راہ لوٹی، ستک منی پروشتا پمیشکا، مردما چا شیر زبانے، سنگتانی سنگتیا، برادرانی براتیا، ہچ و ہچ نیستیں بھروسہ، مرچاں ہنچیں دور اتکا، راست گوشتا کلام زندگی ہو زانتکاراں، سنگتانی سنگتیا۔ زر ایمان بدل کاں، او زمین چنڈے ہنچو، ترس رب نیست کسا، نے سمائی قیامت، ہر کلوٹی سر تاجا، ہر کلوٹی بات باجا، نی زبانا قدر و قیمت، کس نہ بیتیں لبز شاید۔ زر وہدے گپ بیتیں، ایمان چوٹ و چپ بیتیں، وت ہمائیں، آپ ہمائیں، رب ہما یکیں وڑائیں، سنگتانی سنگتیا، برادرانی براتیا، ہچ و ہچ نیستیں بھروسہ، مرچاں ہنچیں دور اتکا، راست گوشتا کلام زندگی ہو زانتکاراں، سنگتانی سنگتیا۔ پہک دلی زنڈیں گناہے، جت منا سیاہ مارا ٹنگے، شوم و 16 جند لوگے، گنگی مرچاں شرتریں باز، چم گوشاں کر کوری، راستیا کس گوش نداری، صبر و پارا مزن کاں، کال دنگ۔ منزل، کال تنگا دوری منزل، رب کریم و بادشاہی، ہچ وڑا تئی گار نبی موت، اشتری بو دور بچار تو۔ سنگتانی سنگتیا، برادرانی براتیا، ہچ و ہچ نیستیں بھروسہ، مرچاں ہنچیں دور اتکا۔ راست گوشتا کلام زندگی ہو زانتکاراں، سنگتانی سنگتیا۔ انچو کہ واجہ تو بلوچی زبان ءِ مزن نامیں نبشتہ کار، یک ادیبے و مروچی ما اے واسطہ تئی کرا اتکگیں کہ تو نبیل قادر ءِ بارہ ءَ لہتے سرپدی مارا بدئے۔ نبیل قادر مئے ہند و دمگ ءِ یا بلوچستان ءِ مزن نامیں گوشندہاں چہ یکے بوتگ۔ چونائی ءَ تئی منتوار کہ تو من ءَ مزن نامیں کستیں شاعرے چی ادیبے کستیں سمجھگا ئے، بلے من کستیں کسانیں وترا ادنائیں جہدکارے بلوچی ءِ کستیں سرپد بیں، شمئے منتوار۔ نبیل ءَ جی ہو، نبیل ءَ ما کستیں اولی رندا کہ ما، من و ظفر اکبر، چیزے سنگت استاد خورشید ءِ بیٹھک ءَ شتیں۔ گڑا ما دیست کستیں ورنا اے باجہ ءِ گونیں کستیں جنگا ایں۔ گڑا ما جست کو نبی استاد خورشید ءَ کہ کئے؟ گوشی نبیل قادر ایں۔ چونایا استاد خورشید ءَ گشندہی ءِ پڑا بازیں کستیں آئی ءَ کستیں پہ وت شاگرد جوڑ کتا۔ بلے وھدے نبیل قادر ما کستیں دیست گڑا ما استاد خورشید ءَ ہمے گو کہ تئی کستیں شاگرد کستیں اے پڑا باز کستیں نام کشی و باز کستیں شے جوانیں توارے۔ و باز برزیں کستیں توارے، بلکن اگاں منی گپا گوں شما درست اتفاق کنے، و ہمے وڑا تو کہ بلے کہ اے تئی کستیں تئی وھدے کہ کیسٹ آئی اولی آت، مئے گپ کستیں راست بو، ہما وڑا کستیں مطلب اشیں کہ ہرچ کجا کہ بلوچے نشتگا، اے کیسٹ کستیں آہانا سر بو، اے توار آہانا سر بو، تو آہاں باز دوست داشت، تو اے کیسٹ سک باز کامیاب بو۔ بلے کستیں بژن ءِ ہبر اشیں کہ نبیل ءَ کستیں وتی اے ازم ءَ کستیں مطلب اشیں نہ پاریز کت کو، نہ کستیں وتی جند ءَ کستیں پاریز کت۔ سک باز مزن افسوس بی کہ اے وڑیں توار کہ وتی عروج ءَ آت و وتی عروج ءِ توکا کستیں آئی ءَ را کستیں، تو چی گوشے کستیں چاگرد ءَ کستیں ترندیں ایرگوات ءَ کستیں سگت نہ کت و آئی ءَ را کستیں مردم وتی گوشداروک، وتی قدردان کستیں بژنیگ کتاں۔ افسوس کہ آئی ءَ کستیں وتی ازم ءِ قدر کستیں بزانتیں و وتی جند ءِ قدر بزانتیں، مروچی کستیں ما بژنیگ کستیں نہ بوتیں۔ بلے نبیل قادر ءِ کستیں، مطلب نبیل قادر ءِ بارہ ءَ وت کستیں بلوچستان ءِ نامی کستیں، آہانی گپ من جند ءَ نہ دیستگاں، بلے انچو گوشاں سنگت کہ مثلاً عارف ایں بلوچستان ءِ نامی کستیں گوشندہ اے، یکے شاہ جان داؤدی بوتا یا خیر جان ایں کستیں، اے گوشاں کہ بھئی ایشی ءِ کستیں مطلب ایشی زبردستیں کستیں آوازے بوتا۔ ما وت گوشگ ءَ کستیں یکے گوشگ ءَ کہ استاد عارف ءَ گوشتا کہ ما چیز وھدے کہ کیسٹ کنیں، ما چچو تیاری کنیں، کستیں چن کنیں، بلے نبیل قادر کستیں واحد کستیں گوشندہ ایں کہ اے مطلب بسار ایر کیت و ڈائریکٹ کستیں روتیں، مطلب ووکل کنت و کستیں چن کنت۔ گوشگ ءِ مقصد اش انت کہ آئی انچیں آوازے بوتا و ماشاءاللہ کستیں آئی انچیں برزیں توارے آ، آئی کستیں انچو وشیں توارے آ، بلے افسوس کہ اے توار کستیں مطلب اش انت کستیں وہد ءَ کستیں چیناں بوت تو شو۔ جی ہاں۔ مردم افسوس کو، خاص کر منی جندا سک باز افسوس ایں۔ یکے اش انت کہ مئے دوستیں مردمے بوتا، سنگتیں بوتا، براتے بوتا۔ کسانے بوتا، کسانے کستیں، کسان مرگی کستیں آئی ءَ، چونکہ آئی ءِ کہول ءَ افسوس ایں، انچو درستیں مردماں کستیں مارا افسوس آئی ءَ ایں۔ کسانیں وہدے مزنیں نام کشت۔ بالکل، بالکل۔ آئی ءَ کستیں ما استاد خورشید ہم گوشتگا کہ مطلب اش آئی بازیں آئی ءِ شاگرد بوتگاں، آناں کیسٹ کتا چپتا، بلے ایشی ءِ کستیں کسانیں آئی ءِ چین آئی ءِ ثبوت بقول تئیگا ہمیش ایں کہ کسانیں مدتے ءَ آئی ءِ کستیں مطلب اش اولی نوار کستیں آئی ءِ اے وڑا کستیں کامیابی کستیں آئی ءِ مستریں ثبوت ہمیش انت کہ آئی ءِ کسانیں مدتے ءَ واقعی بقول تئیگا باز کستیں نام کش۔ بلے کستیں تئی واجہ باز باز منتوار تو۔ منتوار ایں۔ بس مئے کستیں دعا ایں کہ اللہ تعالیٰ کستیں آئی عاقبت ءَ کستیں آئی جاگہ ہمودا کستیں چن بکنت۔ آمین۔ آمین۔ رپت کسانی، اتک جوانی، چنچو وشا مئے در کسانی، لیب کتا گوں ہم گنگلیاں، دست وتی گوں گل منگلیاں۔ چون یات نبا روچ منا کہ من تو ہر دور دلتیں۔ تو کہ ہر دیں گوانک جتا دوست، من ہی نزانتا روچی شپیں یا چی من زانتا گرم و سردی، پادانی دل تراول تراول، دریکاں رسینتا پتو وتا من، و تو چی نگوشتا من چی نکرتا، من پہ گریبی جاگاہ گل۔ چون یات نبا روچ منا کہ من تو ہر دور دلتیں۔ ہو نو بلے ہا دور شگواستاں، من تو رست و لاحق بوتیں، دور بوتیں چا زندے روچاں، دودا جہانے پاد ٹٹاتا، دوریں دیارے تو گل نشتے، مارا دلا چا جلدی کشے، مئے ہر مانا حاصل لگے۔ چون یات نبا روچ منا کہ من تو ہر دور دلتیں۔ نامی پہکا یل دات تو نوں منارا قسمت کاراں من حیراناں۔ چونیں گمی کپت مئے توکا، گندے نہیں من چنچو کروتکاں۔ چون یات نبا روچ منا کہ من تو ہر دو دلتیں۔ انچو کہ تو یک شاعرے ئے، تئی شمار بلوچستان ءِ مزن نامیں شاعراں گوں بیت۔ او نبیل قادر مئے ہند و دمگ ءِ یا بلوچستان ءِ مزن نامیں گوشندہے بوتگ۔ او شاعری ءُ گوشندہی ءِ تعلقات یکے دومی ءَ الم بیت۔ او تو نبیل قادر چونائی ءَ یکیں بازار ءِ مردم ات۔ او تو پدا تئی لہتے شعر و نبیل قادر ءَ گوشتگ۔ من لوٹاں تو نبیل قادر ءِ بارہ ءَ چیزے گپ مارا بگوش۔ نبیل مئے ہنکین ءِ گشندہ بوتا، مئے بازار ءِ۔ گوں ما باز نزیک بوتا، گشندہی ءَ چہ پیسر آ گونڈ بوتا، کسان بوتا، ما ہمے محسوس کتا کہ آئی ءَ دگہ گشندہانی گوشتگیں شعر گوشتگاں و نعت گوشتا اسکول ءَ۔ چہ ما عمر ءَ چہ باز گونڈ بوتا۔ نوں برے برے ما بازار ءَ چو تر و تاب ءَ دیستا، توار پر کتا و پرماتا نعت ءِ گوشگ و استاد نورل ءِ شعر گوشتگ انت، عارف ءِ گوشتگ انت۔ نوں ما دیستا آئی ءِ توکا قدرت ءِ داتگیں یک توارے، درد و زہیروکیں توارے، زہیر الہانیں توارے آئی ءِ تہا مان بیتا۔ آئی ءِ توار ءِ تہا درد، سوز و الہان مان بیتا۔ نوں پدا مہر میوزک ءِ مئے سنگت بوتگاں، کلب بوتاں، نظر آباد چہ قدیم ءَ نظر آباد ءِ تہا کلب و موسیقی و شاعری، لیب و گوازیانی پڑا بازیں جہدے کتا و سنگتاں و داں قدیم ءَ نظر آباد توکا مزنیں ہستی بوتا۔ نبیل ہم سنگتاں حوصلہ داتا و دلبڈی داتا و دیم پہ مہر میوزک ءِ نیمگا سنگتاں شریں ریسپونڈ داتا، اودا جاہ داتا۔ استاد خورشید بوتا، خالق، رستم نود و دگہ بازیں سنگت بوتگاں۔ اسماعیل آصف مہر میوزک کلب ءِ شریں باسک بوتگاں و آیاں نبیل ءِ کمک کتا و کلب ءِ توکا نشتا و موسیقی ءِ بارا سرپدی داتا و نبیل ءَ یک گونڈیں عمرے ءَ، گونڈیں وہدے ءِ تہا موسیقی شریں وڑے ءَ، مقصد آئی ءِ توار گوں موسیقی ءَ ہوار بوتا و آئی ءِ لہتیں وتی وہد ءِ گوشتگیں شعرانی تہا لہتیں ہم بلوچی ءِ انچیں شاعرانی شعر گوشتا کہ آیانی آ شعر ہچبر چہ دلانی توکا در کنگ نہ باں، ہر وہد ءَ نمیران انت، ہست انت۔ انچو واجہ کہ تو نبیل ءِ شریانی بارہ ءَ لہتے گپ مارا وَ گو، بلے ہمے دوران ءَ کہ نبیل چاگرد ءِ سلیانی نیمگ ءَ روگ ءَ ات، گڑا شما سنگتاں اے جہد کت کہ ما نبیل ءَ چہ سلیاں برکینیں و شریں زندے، یک شریں راہے ءَ پدا بیاریں۔ جی، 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 او سنگتاں باز جہد کتا۔ نبیل تقریباً من اگاں بیال نہ، پنچ و شش رندا سنگتاں کمک کتا و مختلفیں اسپتالاں برتا، علاج کتا، یہ نفسیاتی ہم علاج کتا، یہ دگہ نادراہیانی ہم علاج کتا۔ و شریں وڑے ءَ کمک کتا۔ نبیل دا امارات ءَ ہم چیزے سنگت ءَ گڈسراں برتگ ءَ و اتک پدا، بلے چشیں نتیجہ یے در نیاتک۔ اے سنگتاں کہ اے خدمت کتگ اتاں، اے کمک کتگ اتاں، نوں زاناں آئی ءِ ہاوند ءِ نیمگ ءَ لکیرانی نبشتہ کہ چشیں نتیجہ یے در نیاتک کہ ما وتی ہما مقصد ءَ، وتی ہما لوٹ کہ نبیل ءِ بابت ءَ داشتگ ءَ کہ یک بلوچی ءِ شریں گشندہ یے، نوں ما آئی ءَ وتی سرجم بہ کنیں۔ نوں سنگتاں درستاں سک باز محنت کتگ ءَ، سک باز کمک کتگ، برتہ اسپتال ءَ، گولی، درمان و بازیں کمکے کتگ، بلے اے مئے بدنصیبی ءَ کہ ما سوبمند نہ بوتیں و نبیل چو جسمانی طور ءَ چہ ما جتا بوتہ، بلے آئی ءِ توار ہر وھد ءَ کلیں بلوچ راج ءِ دل ءِ تہا مانیت ءُ شموشگ نہ بیت۔ نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ مپتا دلا ریش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ مپتا دلا ریش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ سنگارک عاشقانی مارک شنکوں تئی کار نئیں۔ سنگارک عاشقانی مارک پیمو تئی کار نئیں۔ نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ نام و دپ بازارا ہر کس ترا ڈوباری، زور ہبر تئی کٹے دشتاری شو تئی پاری۔ نام و دپ بازارا ہر کس ترا ڈوباری، زور ہبر تئی کٹے دشتار شو تئی پاری، دشتار شو تئی پاری۔ نازاں دل گل نازاں، ال نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ مپتا دلا ریش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ سنگارک عاشقانی مارک شنکوں تئی کار نئیں۔ سنگارک عاشقانی مارک پیمو تئی کار نئیں۔ نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ روچے داری سی پوشے کائے روے تو مندا، دنیا ترا شر زانتے کردار نے تئی جندا۔ روچے داری سی پوشے کائے روے تو مندا، دنیا ترا شر زانتے کردار نے تئی جندا، کردار نے تئی جندا۔ نازاں دل گل نازاں، ال نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ مپتا دلا ریش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ سنگارک عاشقانی مارک شنکوں تئی کار نئیں۔ سنگارک عاشقانی مارک پیمو تئی کار نئیں۔ نازاں وتی گیش مکاں، دزگوار ترا چی گیشاں۔ گلہ کنے پرچا نوں گپ تو نزوشے حق، باز سکینا ردا زانا کہ تو دل پہکے۔ کپتو نزوش حق ءِ، بازی سکینا رتا، زانا کہ تو دل پاکے، زانا کہ تو دل پاکے۔ نازاں دل ءِ پل نازاں، ال نازاں وتی گیش مکاں۔ دزگوار ترا چی گیشاں۔ کتا دلا ریش مکاں۔ دزگوار ترا چی گیشاں۔ سنگارک عاشقانی مارک شنکوں تئی کار نئیں۔ سنگارک عاشقانی مارک پیمو تئی کار نئیں۔ نازاں وتی گیش مکاں۔ دزگوار ترا چی گیشاں۔ مروچی دیوان مئے مرحوم نبیل قادر ءِ بابت ءَ ایں۔ نبیل قادر مئے ہند ءُ دمگ ءِ یا کہ بلوچستان ءِ مزن نامیں گوشندہاں چہ آئی ءِ نام شمار انت گوں۔ او ما اتکگیں مرچی تئی کرا اے بابت ءَ کہ تو یک گوشندہ یے، نبیل قادر ءِ بابت ءَ لہتے سرپدی مارا بدے۔ منتواراں تئی جولانکا بشمے۔ اے نی آ زمانگ ءَ ما سکتا 2002 ءِ، 2003 ءِ ہبر ایں نا۔ آ وہداں اسلم اسد ءِ میوزکی بوتا، سنج میوزک سنٹر نظر آباد ءَ بوتا۔ ما ہمے میوزک ءَ سکتا، استاد راشد حسن ءِ کرا بنیادی دور ءَ ما سکتا۔ اور استاد خورشید ہم ہمے داتکا، ما یک جاگہ بوتگاں۔ و اے زمانگ ءَ نبیل قادر دا نہ بوتا، دگہ استاد ءَ دگہ شاگرد بوتا، بلے نبیل قادر اے دوران ءِ توکا ما نہ دیستا و ما نہ زانتا۔ اے وہداں چہ پد پدا منی یک نمبر کیسٹ ما کتا، ریلیز بوتا، اشیا چہ پد پدا نبیل قادر اتکا استاد خورشید ءِ کرا، آئی ءَ ہما زمانگ ءَ نوک سکگا بوتا۔ اور پدا ما ہم شتگاں آ میوزک ءِ کلب ءَ۔ اودا ما شتا نبیل قادر ہم سکگ بوتا، کسانیں عمر ءَ چہ ما چہ کستریں۔ یعنی سکگا بوتا ہما زمانگ ءَ ما اودا باجا جتا اور نبیل قادر ءَ گانا گوشتا۔ او نبیل قادر ءِ باز وشیں آوازے و مانانی افسوزیں آئی موت اے رنگ بوگ۔ نبیل قادر شریں سنگرے بوتا، شریں گشندہ اور استاد خورشید ءَ سک باز نبیل قادر ءِ سرا باز محنت کتا۔ نی آئی تہ ریکارڈنگ کنائینتگاں، باجا زرتا داتا، نی ما انچو اشکتا سنگتانی کرا۔ یعنی چما چہ ایدگہ ما بھی استاد خورشید ءِ شاگرداں، استاد راشد ءِ ما باز جاگہ چہ سکتا، جی۔ ما وانگا دربرگ ءِ توکا آیاں۔ بلے یعنی نبیل قادر گوما آئی شریں سپورٹ بوتا، استاد خورشید ءِ سجیں مئے شاگردانی گوما بوتا، بلے نبیل قادر ءِ ریکارڈنگ اے چیز ہم آئی ءَ کنائینتگاں۔ بلے آئی سرا گیشتر محنت آئی سرا گیشتر یعنی محنت بوتا، جی۔ جی ہو۔ بچا ہمودا بوتگاں نا، ما شتگیں ہفتگی ءَ چیزی ءَ پدا اتکیں نی، مئے سرا بھی محنت کتا۔ جی ہو۔ بلے یعنی او نبیل قادر ءِ سرا یعنی باز محنت بوتا۔ اے دوران ءَ پدا دگہ نبیل قادر ہمے زمانگ ءَ اتکا، آسمی زی اتکگاں۔ ما کلب ءَ شتگاں، برے برے آسمی زی ہمودا بوتگاں۔ جی، جی۔ ہمے حساب ءَ۔ باز باز تئی منتوار، تو مارا وہد دات۔ منتوار شما۔ بیا بیا ترا رخصت کناں، تئی دوئیں دستاں گراں۔ بیا بیا ترا رخصت کناں، تئی دوئیں دستاں گراں۔ منی چھٹی ہلاس نوں بوتگاں ہڑے، مہ واتر نوں در ملکا رواں۔ منی چھٹی ہلاس نوں بوتگاں ہڑے، مہ واتر پہ در ملکا رواں۔ بیا بیا ترا رخصت کناں، تئی دوئیں دستاں گراں۔ چمانی ارساں یل مکاں۔ ڈڈکاں دلا منی اردلو، مزانا دلا تو گلہ۔ ترا وشیں نبی چی بی منا، بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر نو در ملکا رواں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر پہ در ملکا رواں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ من وت ہمے پیم تئی وڑا، گریواں دل ءِ توکا وتی، تئی زہیران بنداں بگچا، پہ مردمانی ہاترا، کنداں پہ ناکامیں دلی، بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر نو در ملکا رواں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر پہ در ملکا رواں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ ارواہ تئی نور ءِ سچار، تو یلکاں گلا گو گوایا، گیشیں مکاں دل سیاہیا، منی پاد نہ جنزاں دیم ترا، من شت نہ باں چوہی وڑا۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر پہ در ملکا رواں۔ منی چھٹی ہلاس نو بوتگاں ہڑے، مواتر پہ در ملکا رواں۔ بیا بیا ترا رخصت کنا، تئی دوئیں دستاں گراں۔ زبان راجانی پجار انت، ہمے زبانانی کارکنیں مردم کدی بھی گار نہ بنت۔ ہمے وڑا نبیل قادر راج ءِ جوانیں گشندہ یے بیتگ۔ نبیل ءِ توار سرجمیں بلوچ راج ءِ دل ءِ توکا جاگہ کتگ، بلے اپسوز کہ آ مرچی مئے توکا نیست انت۔ تو نبیل قادر ءِ باروا مارا سرپدی بدئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تئی لک منت واراں برکت جان، تو مرچی تامری شکلی آتکگ گوں من گند و نند کنگا ئے۔ برات گونگیں مئے گشندہ نبیل قادر ءِ بابت ءَ۔ قادر مئے جوانیں سنگتی ءَ، باز دوستیں ہمراہی ءَ۔ نبیل یک شریں گشندہ ءَ۔ نبیل من ءَ یاد ایں استاد خورشید ءِ کلب ءَ ما شتیں پروگرام یا منی اولی ملاقات گوں آئی ءَ کہ بی، گڑا ما جلدی یک تیزی ءَ گوں ما سنگت بیتیں، دو برات بیتیں، مئے پجاروکی بی۔ نبیل مرچی ہما گشندہ کہ گوستگاں مئے پرزمال، پیزوک، جاڑوک، استاد نورخان بزنجو، استاد ستار، ہمے وڑا اشاں وتی ازم پیش کتا و اے دنیا توکا یا بلوچ راج توکا است و نمیران۔ نبیل قادر است و نمیران ایں۔ اے مئے شمئے وش بہتی ایں کہ تمپ دمگ، مند دمگ، نظر آباد ءِ اے دمگاں اے وڑیں جوانیں گشندہ ودی بیت و مارا چیزے مدتا مئے کرا است و زندگ ات، حیات ات، بلے اللہ ءَ آئی ءِ باریں روچ انچو لکھتگ اتاں، آئی ءَ اے کوڑویں دنیا یلہ دا۔ و ما ہاسکار استاد خورشید ہم مناں کہ آئی ءَ یک جوانیں وڑی ءَ چکی حساب ءَ آئی ءِ توکا یک انچیں گشندہی ءِ یک سازے سرے، آئی ءِ توکا یک انچیں جوہرے، آئی ءِ توکا یک انچیں ہمتے، گونڈیں چکی ءَ نبیل آئی ءَ رودینت، آئی ءَ انچیں آوازے دات کہ آ پورا بلوچ دنیا ءِ راج ءَ مشہور بیت۔ بازیں گونڈیں ودتی ءَ سئے چار والیم ءَ کیسٹ ءَ چی رند ءَ ماشاءاللہ انچو دیما شت کہ ہر یک لوگی ءَ، ہر یک بلوچ راج ءِ چک چک ءِ دپا بی نبیل قادر، آئی ءِ آواز انچیں جوانیں آوازے، آئی انچیں کوالٹی ءِ گونا کہ ما برے برے نشتگیں، مارا ماشاءاللہ شپ ءَ ما نشتگیں پورا ایں، آئی ءَ جتا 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 گانا سہب ءِ سر بیتا، ما پاد کتا وابا، گوشتا نبیل بھائی بیا پدا گانا ءَ بجا، ما چارتا آئی آواز انگا ہما ایں کہ دوشی آئی ءَ انچو گوشتا، مرچی سہبی اوں گوشگیں، ہمے حساب ءَ گوشگیں۔ نبیل قادر ءِ بابت ءَ ما ہرچند بگوشاں کم ایں، وہد و انچیں چیزے کہ مردم ءَ زوال ءَ ہم با، ہر یک عروج ءَ یک زوالے۔ 3 سال پیسرا نشہ ءِ توکا دی، گڑا من گو نبیل جان تو نشہ کنگا ئے، شر کنگا نہ ئے؟ گوشے نا جان، مرچی کتا باندا نہ کناں۔ آہستہ آہستہ ہمے نبیل کرجان بی، رندا پدا آئی ءَ لوگ توکا انچیں مسئلہ کتگ تاں پت ءِ گوما۔ گڑا ما دل پروش بیتاں سک چہ نبیل ءَ، بلے پدا ما ہمت کو، سنگت لہتے جوانیں گپت، ما گو بیا یک جاگہ بیں، اے نشہ ءِ علاج ءَ کنیں۔ اے چیز توکا شیخ مرید ءَ ما باز شکریہ ادا کناں، شیخ مرید ءَ یک بلاہیں ہمتے کت، آئی ءِ نشہ ءِ علاج کت، مئے دست ہم ہورا گوں، ما براتاں کمک کتگا گوں، بلے ما نزانت پدا نبیل قادر چو شر بی جلدی و پدا جلدی مارا یلہ داں رو، مارا اے افسوس بی مرگ ءِ تاکہ ما ہستاں، منی عنایت آئی ءِ افسوز ءَ کن۔ تئی بازیں شعر ہم نبیل قادر ءَ وتی نواراں گوشتگ۔ تئی کجام شعر گیشتر ٹاپ بیتگ، مارکیٹ ءَ اتکگ؟ نبیل ءَ منی پوریں ڈائری گون بیتا، اے چیز ءَ نعیم ناز ہوں گواہ ایں۔ نبیل ءَ منی چچو نزیکی بیتگاں۔ نبیل ءَ من انچیں انچیں طرز گوشتا، ما لکھتا آ طرزانی سرا، دننگتا من یاد ءَ انچیں نبیل ءَ نہ گوشتا، انچیں دننگتا راج ءِ دیما نیاتکا۔ آ وا چیر آں۔ نبیل سہی بیتا، من سہی بیتگاں۔ خیر، نبیل اے دنیا ءَ شتا، بلے منا یاد انگتا۔ طرز باز منی کرا استیں نبیل ءِ۔ بلے اگر تو بلوٹے آئی ءِ انچو نوارانی توکا کہ شعر شنگ بیتگاں، منا گیشتر وتی ہمے شعر سک دوست بی کہ من باں بے قرار، پاکا بے چاڑا ننداں، دمانے اگاں چم دوستا مگنداں۔ امیت ہزار داشتا، آروس پہ بانداتا۔ امیت ہزار داشتا، آروس پہ بانداتا۔ من چوہی نزانتا کہ نیم راہ بدل بے تو۔ نیم راہ وتی کولاں پروشے پدگا یکی، پہ یکی واسطہ تو مارا چہ دلا کشے۔ تو یکی دگا زورے نامین وتی واسطہ، مارا تو کنے بے حال میں یاد ترا نیاں۔ بے گریوے چہ گماں بازیں۔ تہنا بے وتی زندا برباد بے منی واسطہ۔ واہگ تی نباں سرجم گریوے تو دلا پہ من۔ گریوے تو دلا جیڑے، اکسا تو منی چارے، جی بند چڑینے تو یات منا کارے۔ بد برت زمانگ تو مئے گپ چیا سانگے، پوری چہ کسانیا ما یکی و دومیا، مارا تو چیا زندے دوری دیے نامے، ما یکی و دومیا پوری قسم وارتا۔ ما ساہ سرے سودا، ہما روچ جتا گشتا، اگاں بوتی جتا من تو، دوئیں ہورا میرے الم۔ چے حق تو منا یل کو، باہوست کئی تہنا۔ چے حق تو منا دھوکا دا، پتے جتا گوں من۔ چے حق ہمروچانی ہچ یات ترا نیاہاں۔ پورا ما قسم وارتا کہ سانگ کنے من تو۔ زندا وتی گوازینے پہ یکی و دومیا، بیال تو کتا وعدہ، بیال تو کتا مارا۔ مئے مرچی دیوان گوں تو محروم نبیل قادر بابت ءَ انت۔ انچو کہ تو سرپد ئے، ما آئی گڈی ویڈیو البمانی سرا کار کنگا ایں و تو ہم مئے ہند و دمگے یک جوانیں شاعرے گوشگ بئے و تئی آئی شعر ہم بازینی نبیل ءَ گوشتہ وتی کیسٹاں۔ ما مرچی اتکگ تو نبیل ءِ ازم و زند بابت ءَ چیزے دانک بگوش پہ ما۔ منی گوں نبیل قادر ءِ دیدار نظر آباد ہائی اسکول ءَ بوتگ۔ من 10 کلاس ءَ و آ 9 کلاس ءَ۔ وارگیں ٹیم ءَ آئی ءَ نشتگ و گانا گنگنائینتہ، من گوش داشتگ۔ چد و پد ما گوں سنگتی سک نزیک بوت و ما ہمراہ بوتیں ہر ٹیم ءَ۔ آئی ءَ پدا استاد خورشید ءِ کرا شت و آتک و ہمے سکگ ءِ واسطہ رندا سکتے و گوشتی، من البمے کنگاں، کیسٹے کنگاں ہاں، تو من شعرے بدے۔ گڑا استاد خورشید ءِ کرا ما نوں ظفر ہم اتک شتیں، ما درو یک جاگہ بوتیں۔ ظفر ءَ یک شعرے کشت و استاد خورشید ءَ دا، آئی ءَ سک پسند بو۔ نبیل ءِ کیسٹ ءَ ہمے شعر گوشگ بوت کہ برو بس میا انچو نکرہ مکن۔ و ما چد و آدیم پدا سک نزیک بوتین و رند ہمشیں نبیل قادر چہ منا سست و سید نہ بوت۔ نبیل قادر ءِ گلوکاری انچیں گلوکاری یا کہ ہستیں من گوشی نظر آباد ءِ توکا چد و آدیم اے وڑیں گلوکار نظر آباد پیدا کت نہ کن۔ انچو کہ تو گوشت کہ نظر آباد ءَ نبیل وڑیں دگہ گشندہ پیداک نہ بی، اے گپ ءَ ما ہم تا حدے ءَ منوک ایں۔ واقعی آئی توار یک انچیں توارے بوتا۔ و تئی گپاں چہ ہمے ظاہر بی کہ تو آئی یک جوانیں گوشداروکے بوتگ ئے و آئی ءِ ہرچ کیسٹ ءَ تئی شعر مان بوگ ہم اے چیز ءَ صاف ظاہر ایں کہ تو ہم آئی ءِ پسندیدہ شاعرے بوتگ ئے۔ بلے گڈی کیسٹ کہ آتک، آئی کیسٹ ءَ ایشی کہ ما نوں ویڈیو البم کنگا ایں، تئی شعر گون نیست۔ ایشی وجہ چی ایں؟ ہمے بوت کن کہ تو آئی ءِ ما چاگرد سیلیاں چہ تو آئی گوما نزیکی نہ کتا یا آ تئی کرا نیاتکا کہ منا شعر بدے؟ نبیل ءِ گڈی کیسٹ ءَ کمزوری منی جند ءِ بوتگ انت۔ چو کہ نظر آباد ءَ رستم نود ءَ منا یک برے گٹ کتگ کہ نبیل قادر ءَ مئے دیوان ءِ توکا گوشتہ، ما ہرچ کیسٹے کہ کئیں، وتی کیسٹ ءِ توکا باقی شاکر ءِ شعر ءَ زوریں گوں۔ منا ہمودا رستم نود ءَ ہمے گپ ہمودا جت منی کرا۔ گڈی کیسٹ ءَ منی دکان ءَ یک رندے اناں بلکہ سئے رند اتکگ کہ منی کیسٹ بوگا انت۔ تو دونے من دیئے شر، لکھ شر یا شعرے زورے من دیئے شر۔ من گوشت کہ من دوئیناں چہ یکی تو فیصلہ کن ترا گوشیں۔ منی دکان ءَ سئے رند آت کہ گپے جت و منی کمزوری ءِ وجہ ءَ چہ منی شعر پش کپت۔ منتوار ایں تئی باز باز کہ تو مئے واسطہ وہد کشت و وتی گران قیمتیں وہد مارا دات۔ شمئے منتوار۔ رسوا منارا سر بازار کتا تو، رسوا منارا سر بازار کتا تو۔ اے چون شگانی من دوست جتا تو، اے چون شگانی من دوست جتا تو۔ گریوے پہ کئی واسطہ بگو پرچا گمیگے، لنٹاں وتی گٹ پاچ کئی واسطہ تپیگے۔ او گریوے پریشان کئی یات ترا کے، من گوشتا کہ بربادی نوبت تی سرا کے۔ رسوا منارا سر بازار کتا تو، اے چون شگانی من دوست جتا تو، اے چون شگانی من دوست جتا تو۔ نوں پرچا پشومان منی نام گرے تو، اے گپ تو بزانتے کہ منی واسطہ سرے تو۔ تئی دوستی ءِ نام ءَ ما وتا جنگ سرا دا، ہچی من چارے تو وتی دل مترا دا۔ رسوا منارا سر بازار کتا تو، اے چون شگانی من دوست جتا تو، اے چون شگانی من دوست جتا تو۔ شے حق من دنیا کتا ٹک نشان تو، شے حق من افسوس بی تئی دل چہ منا شو۔ تو پروشت قسم درائیں وتی وات زبانا، منی پشتا منا چونی نگو گپی جہانا۔ وا منارا سر بازار کتا تو، اے چون شگانے من دوست جتا تو۔ اے چون شگانے من دوست جتا تو۔ مروچی گند ءُ نند مئے نبیل قادر ءِ بابت ءَ ایں۔ نبیل قادر مئے ہند ءُ دمگ ءِ یا کہ بلوچستان ءِ مزن نامیں گشندہ ءَ چہ شمار بیت گوں۔ او نبیل قادر تئی کلاس فیلو بوتگ، آئی ءِ باروا تئی کرا منی ہیال ءَ گیشتر سرپدی بی، تو چی سرپدی دات کنے مارا؟ اگاں منی ایکسپیرینس ءَ بچارے گوں نبیل قادر ءِ لائف ءَ، منا یاد انت جب من مڈل سیکشن چہ آصف آباد ءَ پاس کتگا و من ایس ایس سی ءِ واسطہ نظر آباد ہائی اسکول ءَ ایڈمیشن زرتگا، گڑا نوکیں اسکول، نوکیں ماحول، نوکیں کلاس میٹس، چو ہورتوری و پجاروکیا و یوز ٹو بوگا باز ٹائم لگت۔ بلے منا یاد انت کہ جب مئے ریسس ٹائم بوتگ یا کہ مئے ڈریل بوتگ، گڑا مدامی ما چہ وتی کلاس میٹساں چہ یکے دیستگ کہ جو اسکول ءِ باؤنڈری ءِ جو درچک بوتگاں، آیانی ساہگا نشتگ و گنگنائینتگیت۔ و ماشاءاللہ آئی ءِ آواز ءِ توار ءِ توکا یک انچیں لذتے مان بوتگ کہ ما چار پنچ سنگت ما مدامی شتگ انت، آئی کرا نشتگ انت و گوش داشتگ۔ و آ ہمے مردیں کہ مرچی ما شما آئی ءَ نبیل قادر ءِ نام ءَ پجہ کاریں۔ و نبیل قادر آ دورا یک انچو عام مئے وڑیں، مئے و شمئے وڑیں یک عام مردمے بوتگ، بلے ماشاءاللہ آ یک انچیں وش روئیں و وش اخلاقیں مردمے بوتگ۔ و اگاں ما دگہ بگوشیں، جو نبیل کہ ما وتی اسکول ءِ دورا دیستگ، و آ نبیل کہ مرچی ما شمائی پجہ کاریں، یک بلوچی موسیقی ءِ مزنیں گلکارے، ما آئی ءِ بیہیویئر ءِ توکا و آئی ءِ مردمگیری ءِ توکا ہچ پرک نہ دیستگ۔ ہما مردم انت۔ و ما اے ہم گوشیں کہ اے مئے بلوچی گوشداروکانی بدنصیبی انت کہ مرچی نبیل قادر ءِ وڑیں گلکارے مئے نزیکا نہ انت۔ و اللہ تعالی آیا وتی کرا برتگ۔ بلے من گوشیں نبیل ءِ کرد، نبیل ءِ توار، نبیل ءِ آواز زندگ انت۔ و ہا تا بلوچی موسیقی ہست انت، آ نمیران انت۔ و مئے دعا انت کہ اللہ تعالی مئے سنگتا جنت الفردوس ءَ جاگہ بدنت۔ آمین۔ اے وڑا بے وفا یل مدے تو مرو، اے وڑا بے وفا یل مدے تو مرو۔ من نباں بے ترا، من نباں بے ترا، من نباں بے ترا، یل مدے تو مرو۔ اے وڑا بے وفا یل مدے تو مرو۔ کپتگاں یات تئی گریتا پر یات کتا۔ کپتگاں یات تئی گریتا پر یات کتا۔ کپتگاں یات تئی گریتا پر یات کتا، گریتا پر یات کتا۔ تو وزانے منا یل مدے تو مرو، تو وزانے منا یل مدے تو مرو۔ من نباں بے ترا، من نباں بے ترا، من نباں بے ترا، یل مدے تو مرو۔ اے وڑا بے وفا یل مدے تو مرو۔ نوشاں بنگ و شراب۔ ننداں لنجیں شپاں نوشاں بنگ و شراب۔ ننداں لنجیں شپاں نوشاں بنگ و شراب، نوشاں بنگ و شراب۔ من بیاں بے سما یل مدے تو مرو، من بیاں بے سما یل مدے تو مرو، من نباں بے ترا، من نباں بے ترا، من نباں بے ترا، یل مدے تو مرو، ہی وڑا بے وفا یل مدے تو مرو۔ ہر کجا من بگفار تئی مندشاں، ہر کجا من بگفار تئی مندشاں، ہر کجا من بگفار تئی مندشاں، من تئی مندشاں۔ بیا پدا پمنا یل مدے تو مرو، بیا پدا پمنا یل مدے تو مرو، من نباں بے ترا، من نباں بے ترا، من نباں بے ترا، یل مدے تو مرو، ہی وڑا بے وفا یل مدے تو مرو۔ تہنا شپ و روچ گم و وشی گونا، اے کاگد و سیاہی و قلم دوست بمارا۔ دستونک ندر پہ مرحوم استاد نبیل قادر ءِ نام ءَ۔ سنگتانی دیوان ءَ یات کئے نبیل قادر، سنگتانی دیوان ءَ یات کئے نبیل قادر، شاعراں گوں ہمتران ءَ یات کئے نبیل قادر۔ مرچاں مئے ضمیر مرتگ، ما مردگاں دئیں عزت۔ مرچاں مئے ضمیر مرتگ، ما مردگاں دئیں عزت۔ زندگاں ندات عزت، یات کئے نبیل قادر۔ واٹس اپ و فیس بکاں گوں کمنٹس و لائکاں آس روکیں میڈیا ءَ۔ واٹس اپ و فیس بکاں گوں کمنٹس و لائکاں آس روکیں میڈیا ءَ۔ تو گوشئے نبیل قادر، من گوشاں نبیل قادر، واہ ترا نبیل قادر۔ بے تو نزروئے شہر ءَ آس روکیں ہر دمکاں۔ بے تو نزروئے شہر ءَ آس روکیں ہر دمکاں، مات و پسگ و گواراں یات کئے نبیل قادر۔ مات و پسگ و گواراں یات کئے نبیل قادر۔ کاروان ءِ جنزا چہ سنگتے جتا بوتگ۔ کاروان ءِ جنزا چہ سنگتے جتا بوتگ۔ کاروان ءِ جنزوکاں یات کئے نبیل قادر۔ ما کجا بشوہازیں تئی وڑیں چشیں سنگت؟ ما کجا بشوہازیں تئی وڑیں چشیں سنگت؟ گپ گپ ءَ دیوان ءَ یات کئے نبیل قادر۔ بے ترا گوشئے مرچاں ساز وش نہ انت ہچی۔ بے ترا گوشئے مرچاں ساز وش نہ انت ہچی۔ دوست درست بے چاڑاں یات کئے نبیل قادر۔ و تئی ءَ وش گوشیں آواز ہچ کسا دگہ گون نیست۔ تئی ءَ وش گوشیں آواز ہچ کسا دگہ گون نیست۔ تمپ و مند و ہر نیما یات کئے نبیل قادر۔ پہ ترا سکی دعا کنت وش ببات تئی آسر۔ پہ ترا سکی دعا کنت وش ببات تئی آسر۔ بے ترا امیر بژنیگ یات کئے نبیل قادر۔ بے ترا امیر بژنیگ یات کئے نبیل قادر۔ منی سک دوری، گوں دگریا تئی سوری، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا۔ من ترا دیرے کہ پہ وتا نامیتا، من ترا دیرے کہ پہ وتا نامیتا، انتظارا مفتا تو منا نہ دیتا، انتظارا مفتا تو منا نہ دیتا۔ راہ منی سک دوری، راہ منی سک دوری، گوں دگریا تئی سوری، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا۔ داشتگیں ارمانا من دلا چوں داراں، داشتگیں ارمانا من دلا چوں داراں، لوٹکی شنگا تئی میتگ و بازارا، لوٹکی شنگا تئی میتگ و بازارا۔ راہ منی سک دوری، راہ منی سک دوری، گوں دگریا تئی سوری، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا۔ نوں نیایاں ملکا نشتگاں پردیسا، نوں نیایاں ملکا نشتگاں پردیسا، گوں عزیز دشتیا تئی ہلاسیں قصہ، گوں عزیز دشتیا تئی ہلاسیں قصہ۔ راہ منی سک دوری، راہ منی سک دوری، گوں دگریا تئی سوری، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا، نصیب کارا دل بند، نصیب کارا۔ من تئی واسطہ تباہ من۔ ہمائے تو ہما من، تئی واسطہ تباہ من۔ منی ساہ و منی ارواہ، ترا ہچی مبا پرواہ۔ مدام باتے گلا تو بال، مدام باتے گلا تو بال، نباں بے تو میرا من جان۔ ہر وہد ءَ شمارا بلوچی تامرے درکار بیت، یوٹیوب ءَ سرچ بدے، زامران پروڈکشن چینل ءَ شمارا وڑ وڑیں تامر و بلوچی شعر ہم دست کپیت و چینل ءَ سبسکرائب بکنے، منتواراں۔